سپ، سپ۔ آہا ہا۔ آہا، اے ٹنڈائی پاس، ٹنڈائی چ۔ کبڈی نے میچ وچ عوام نیاں دوڑاں لگی گئیاں جی۔ عوام پچھے نس گئی جی، آؤٹ ہی ہوئی گیا باہر۔ آہا ہا ہا۔ آہو، عوام نیاں بھگدڑاں لگ گیا جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، میں تساں خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ جیسا کہ تساں پتہ ہے کہ ڈڈیال آزاد کشمیر چ ہوئی گئے میلے شروع، کئی علاقے چ میلے ختم وی ہوئی رہے، کئی علاقے چ شروع ہوئی رہے۔ اج موہڑہ شیر شاہ وچ میلے نا آخری دیہاڑا، اور آخری دیہاڑا موہڑہ شیر شاہ وچ ہوئی رہیا ہے کبڈی نا میچ۔ کبڈی نے میچ تقریباً ساریاں علاقے چ ہی انہاں رکھے، ساریاں میلے چ ہی رکھے۔ تے تساں اج چیک کراساں کبڈی نا میچ۔ کبڈی نا جا میچ ہونا ہے، او پاکستان نے خاص کر پنجاب وچ کافی پسند کیتا جانا سی۔ ثقافتی کھیل وی آکھی سکنے اور خاص کر تے پاکستان اور انڈیا نے جڑے میچ ہونے نا کبڈی نے، بڑے ہی انٹرسٹنگ ہونے، بڑے مزے آلے ہونے اور تکنے آلے ہونے۔ تساں کی کبڈی نے میچ پر بغیر لیٹ کیتیاں۔ آخر کار اساں کھیل نے میدان نے اندر آئی گئے، جتھا کبڈی نا میچ ہوسی ہے۔ میدان سجی گیا، کھلاڑی ہن آئی رہے مقابلے واسطے۔ آیا بجلی ہوئے، اے تہاڑی خیر ہوئے۔ اے ہے ہے۔ ٹنڈا ہی پائی اس ہوئے۔ آہا ہا ہا۔ آہا۔ اے تہاڑی خیر ہوئے۔ اے صحیح پانا ہے، ٹنڈا ہی پاس، ٹنڈا ہی چ۔ اے ہے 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 ہے۔ بجلی گئی، بجلی گئی۔ آیا تہاڑی بجلی ڈانس ہوئے۔ اے تہاڑی ہے۔ اے تہاڑا ڈانس ہے۔ کبڈی نے میچ وچ عوام نیاں دوڑاں لگی گئیاں جی، آ تکو ہے۔ اتھا ہن پتہ نہیں کیا ہویا ہے۔ آ کبڈی دا میچ آ گیا جی۔ اے چیلنج میچ ہے جی۔ اے اپنی پسند نال انہاں کھلاڑی سدیا ہے کہ گٹو پٹھان کی سدیا ہے۔ اے دیکھو جی، نس گیا جی، نس گیا جی، نس گیا۔ آہا۔ اے تہاڑی خیر ہے۔ اے ہے ہے۔ اے۔ واہ بھائی واہ۔ اس تو علاوہ گٹو کبڈی کرے، مزہ کرا لوکاں کی۔ اعلان جڑے کرنے ہو، کبڈی منگنے۔ یہ اگلا مقابلہ ہوئی گیا ہے شروع۔ دے دنا دن منہ پر پیڑیاں پیاں۔ آہا۔ پاس نا۔ اے پھاٹک کھولنا۔ میرا خیال ہے پھاٹک، یہ پھاٹک بند ہو جاسو۔ نہیں، نہیں ہونی۔ کھلسی، کھلسی۔ کھولنا پھاٹک۔ پھاٹک نہیں کھلنا ویسے ہی۔ ہاں، ہن کھلی گیا۔ مزہ آیا۔ اتنے بڑے منہ پر چنڈ لگی جاتا۔ ہاں، آواز نہ اچھا۔ اوہ۔ نہیں، وہ تو آپ کروا لیا۔ اے کی کرنے پے ہوئے؟ اے۔ واہ، واہ، واہ۔ وہ جنہ کی پسند۔ جی ماڑے دوستو، تساں تکی سکنے پچھے تماشائی کھلتے ہوئے میچ تکی رہے کبڈی نے، بڑے انٹرسٹنگ میچ ہوئے، بڑے شغل میلے مزے آلے میچ ہوئی رہے، تساں انجوائے کری رہے سو۔ زیادہ اتھا شغل ہی لگی رہیا ہے، کیونکہ کبڈی نے میچ ہی زیادہ اج کل شغل ہی چلنا پیا ہے۔ تے باقی اسے جلسہ جے مقابلے رہی کہ کبڈی نے اسے چیک کرانے دا۔ سپ، سپ۔ واہ بھائی واہ۔ سپ آ گیا جی میدان وچ۔ آ بابا ساڑے کلے۔ تے پانے صحیح ہے۔ اے کی ہے جی؟ آ جا پچھے، آ جا پچھے، آ جا۔ مار مکی۔ نیڑا ہو، نیڑا۔ قریب کر۔ آ بہت لگنی پئی اوئے۔ پرویز امین صدیق۔ آہا۔ اے ہے ہے ہے۔ دو بار پھر۔ ہن اے شروع ہوئی گیا، آ جا پچھے، پچھے آ جا۔ ایک بار تالیاں جی اس بندے نے۔ اے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ کمال ہے اس کھلاڑی نا، پرویز صاحب نا۔ ہاں۔ آہا۔ اے۔ آخری بازی کرس، آخری۔ ٹائم تھوڑا۔ کبڈی جٹو نی پئی وی، وحید بجلی نی پئی وی، اجے آصف پٹھان نی پئی وی۔ اے دیکھو، لاسٹ چانس ہے جی ہن۔ آمین، آمین، آمین۔ ٹائم میرا دھیان کرو۔ گراؤنڈ نہیں میں تمہیں۔ ہاں بھائی۔ مشرف۔ آپو وچ بڑیا سی۔ یہ بھی کلا ہوا ہے۔ سارے یہ جی آندے نے۔ سب کلے نہیں بھرتی ہے۔ بیسو، بیسو۔ او، ہن شروع ہویا ہے مقابلہ۔ آصف پٹھان۔ حقدار نوں صدقہ دیو۔ اللہ تعالیٰ وڈیاں نوکریاں لاوی۔ معذور دے دینے والے حقدار نوں چیلا کپڑا دے۔ اے کی پے کرنے ہوئے؟ آہا۔ جٹو، ٹائم جٹو، اے جٹو۔ جٹو، جٹو۔ آہا۔ اے تہاڑی خیر ہے۔ اے جٹو جی دے یوٹیوب اپر کہنا، اتھا کوئی کہنا پیا۔ آہا۔ واہ، ہن تاں کرم والے زور نال تاڑیاں ماری اڑیا کرو۔ تکے کبڈی نے میچ تے بڑے مزے والے، بڑے انٹرسٹنگ والے میچ ہوئے، بڑا ہی مزہ آیا ہے تکی تے دے دنا دن دتیاں نے منہ تے چپیڑاں۔ تے بڑا ہی مزہ آیا۔ اج کل کبڈی کی ہے، چپیڑاں وغیرہ ہی رہی گیاں، تے باقی ہن سائیں جلسہ ہور وی کبڈی نے میچ رہی گئے، تے بڑا ہی اج مزہ سنگی اچھنے والا ہے۔ اے جٹو تے آصف پٹھان دا مقابلہ آ گیا جی۔ بڑا ہی سخت ہوسی ہے مقابلہ۔ آہا۔ تھوڑے کول اچھو، کول اچھو۔ اے ہے ہے۔ ہن تاں آئے نے صحیح لین وچ۔ اور کول اچھو، اور کول اچھو۔ آہا۔ واہ۔ اے۔ او ٹاک مارو نا۔ کبڈی تکو مزہ کرے۔ آہ ہا ہا ہا، چس آ گیا جی۔ یوٹیوب پر ٹاکا مار رہے ہو، ادھر تو نویں کم آیا۔ اوئے ہوئے ہوئے۔ لگا۔ لگا شارٹس، لگا شارٹس۔ اے جٹ۔ آہا۔ اے، عوام پچھا نس گئی جی، آؤٹ ہی ہوئی گیا باہر۔ آہا۔ اے۔ آہو، عوام نے بگدرا لگ گیا جی۔ آہا۔ اے پاس اچھا، اے پاس۔ اے پورا میلہ میدان پھیسن ہے۔ اوہو ہو ہو۔ اے تاڑی ہے۔ آہا۔ اے ہے ہے ہے۔ اے ہے۔ آخری پانی ہے، آخری۔ آ بجلی ہے۔ آ بجلی ہے۔ اے تہاڑی بجلی ہے رے۔ اے بجلی۔ آ بجلی۔ آتی ہے تو جاتی ہے بجلی۔ آہا ہا۔ صحیح کر کے پا، صحیح کر کے پا۔ لگ گئی جی، بجلی چلی گئی جی۔ آ بجلی، آ بجلی۔ آ گئی جی بجلی۔ آئے ہے ہے ہے۔ بجلی دا سٹائل دیکھو جی۔ آ پانے دا بجلی۔ آئی بجلی، گئی بجلی۔ اے ہے ہے۔ اے ہے ہے۔ آئے بجلی آئے۔ اے بجلی آئے۔ آہا۔ جی ماڑے دوستو، اج تساں تکیا ہے کبڈی نے میچ، یقیناً تساں انجوائے کیتا ہوسی ہے۔ اج کبڈی نے میچ بڑے انٹرسٹنگ ہوئے، بڑے ہی مزے لے ہوئے۔ تے تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، کیونکہ میلے اتھا سٹارٹ ہوئی گیا، جگہ جگہ ہن میلے ہوسن، ہن باقی کیا سیاہ نا میلہ رہنا، تے کوشش کرساں اسی کی کوریج دیاں۔ تے باقی اجازت دیو، اسے دعا نال کہ ویڈیو کے اچھنے رہنا۔ فی امان اللہ۔